دراہ چہ ساری منت وارا ما بلوچ یکجہتی کمیٹی ءِ کہ آیا مارا موقع داتا، ادا توار جتا، عزت شرف بخشاتا۔ اور جاوید تئی بھی منت وار کہ تو منا اے جست کتا کہ کجا روئے؟ وتی وطن ءَ چہ ابید دگہ ہچ جاگہ مئے گوما زندگی کنگ نہ بی۔ ما وتی علاقہ ءَ، وتی ملک ءَ، وتی شہر ءَ ہچ صورت ءَ یل دئیگ ءَ تیار نہ آں۔ چشیں ہزاراں ہور و ہرگ، گوات و توپان مئے سرا بیت، بلے ما ادا نشتگ و موجود ایں، ما یل نہ دیں۔ و چونکہ اے ترقی ءِ کہ گپ بیتگ ءَ، اے ہور ءِ گپ بیتگ ءَ، سی پیک یک اسٹوری، سی پیک یک فلمی اسٹوری، بلے اے اسٹوری ءِ اسکرین پلے سک خراب و گھٹیا لکھتگ ءَ۔ اسکرین پلے ءَ بازیں مردمے نہ زان کہ اسکرین پلے چی ءَ گوشی۔ اسکرین پلے ایشے کہ اے اسٹوری ءَ کہ تو لکھے یا کردار دے، آئی ءَ فلمائینگ ءِ واسطہ آئی ءِ لوکیشن ءَ، آئی ءِ ڈیزائننگ کنے، ڈیزائننگ ءِ تہا کارست استاں۔ کارست کہ استیں ادے نندوکیں عوامیں، اے عوام اسکرین پلے ءَ پلے کن۔ اے عوام ءِ واسطہ اسکرین پلے سک بیکار لکھتگ ءَ۔ انچو سما بی کہ استیں ما کارست، ما ادے نندوکیں مردم، ادے بلوچ، بس ہما کنے لاتی مور کیت کہ استے در کیت و یا آیا واد جنے گلینے یا آیا پاؤڈر پریچے گلینے یا ککش جنے آیا گلینے۔ تو ما ہمے گندگے آں، پورا ما ہمے رنگا بہگیں۔ اور آپ دوئیں نیما چی بند کنگ بیتا۔ اور مستریں گپ اش کہ چلو اور اتکا، توپان اتکا مئے سرا، تو راہ بندا آپے درائیگے۔ بلے اے آپ کہ جمع بیتا، تئی کرا آپ ءِ کشگ ءِ مشینری بھی نیست۔ ہما سی پیک، ہما ملک کہ درائیں دنیا ءِ نظر چم سک ءَ گوادر ءَ اور پاکستان ءِ مستریں پروجیکٹ کہ استیں گوادر ایں اور گوادر ءِ مردمانی واسطہ جنریٹر نے کہ آ آپ ءَ بڈتگاں ما آیاں بکشیں۔ اور پدا کسے مردماں کش و وتی وڑا مردم در بیایاں، وتی وڑا کسے چیزے آرگنائزر کسے آ وتی مدد وت تئی کمکا در اتکگاں اور آیاں ترا کشتا و برتا چیزے سرکاری جاگہاں چو منی وڑا چیزے سیادانی لوگا کہ آیانی جاگہ اور ارگا نہ برتگاں۔ اور ہما کہ سرکاری جاگہ اور آیانی اودا سنبھالگ، سنبھالگ چہ وڑیں کہ آ بیان نہ بی۔ اودا بیایت، وت بچارت، آیاں اگاں کمبل پرینت تو گڑا آیاں نپاد چیرا نیست، اگاں نپاد چیرا انت تو گڑا کمبل پر نیست۔ آیاں ہما جاگہ کہ ما نشتگیں تو آیانی واش روم ءَ بیاینت بچارنت۔ آیانی وتی لوگ بلے چہ پرشتا، بلے چہ کپتا۔ منا یقین ہے کہ آ ادا چہ در بیت، اودا بروت، انگہ شتریں زندگی گوازینت کن۔ بجائے ادا، ادا ما سک بزگیں۔ اور پدا چوشیں مردمے بھی نہیں یا کہ چوشیں انتظامیہ ہی نیست۔ آ بیت اے مردماں جست بکن۔ اگاں اشانی واسطہ چیزے کاراں تو آ چیز سرجم نہیں، آ پورا نہیں۔ تو نزانے کسے ما اشاں چون بکنیں، ما اشاں تقسیم بکنیں یا ایر بکنیں۔ اگاں تقسیم بکنیں تو گڑا اشانی حق جنگی بی۔ ما بس ہمے آخری گپا جنیں کہ ما بلوچ، ما قوم ہر وہدا وتی مدد وتی قوم ءِ گوما وت بکنیں۔ ما مدام تپاک ببیں، ہر بلوچ ءِ مسئلہ ءَ وتی مسئلہ بسمجھیں۔ تو گڑا ما انشاءاللہ اے وڑیں اور و ارگ، گوات و توپان مئے دیما ہچ نیاں۔ انچو کہ وہدا اور بیتا، منی چک منا جست کن جاوید کہ ابا، شما کسان بیتگے، اور بیتا، شما چی کتا؟ ما اشتا ما کسان بیتگیں، ما گل کتا اور بتیل تاتکا اور بتیلانی استے شرط لگائیں تا اور آپ توکا لیب کتا تا صوبہ گر تا شپا۔ وہدے کہ آپ ہشک بیتا، ما سک پریشان بیتگیں کہ یا تیاب، اور آپ ہلاس بیتا، نی برے تیابا لیب کنیں، پرچہ کہ تیابو مئے لیب جاگہ ایں۔ تیابا مارا رودیں تا کوش ءِ توار تاکہ گورمانی پجیا مئے گوشا نیاتکا، ما واب نہ کپتگیں۔ او گوادر ءَ چہ ما دو روچ دیر بیتگیں، بیمار بیتگیں۔ تو گوشی گڑا مرچی اورا ما بزگیں۔ ما گوشتا کہ سے تو بزگ نہ ئے، ترا بزگ کنگ بیتا، ترا تئی سربراہاں بزگ کتا، ترا تئی لیڈراں بزگ کتا۔ ترا کسا بزگ نہ کتا، ہمے کہ تو آرتگاں، وتی سربرا کتگاں۔ تو منی چک منا گوشی، ابا گڑا تو آرتگاں، ما وتی چکاں، ما انگا ووٹ دات نہ کتا، نہ کناں اور ووٹ نہ داتا۔ ہما کہ تو ووٹ داتگ و آرتگاں، ہما کہ وتی سردار کتگاں، ہما کہ وتی میر و نواب کتگاں، ہمایاں گڑا مارا بزگ کتا۔ تو چی گوشے؟ تئی مستقبل خراب ایں؟ ما گنگ بیتگاں، پرچا کہ منی مستقبل منی چکاں۔ تو ما وتی چکانی مستقبل ءَ اے کسانکیں اور یا اے رنگا گندگ ءَ آں، تو مزنیں اور یا مزنیں سیلاب یا مزنیں دگہ آر یا دگہ مصیبت یا منی چک کجا رواں؟ منی چک کئی کرا باں؟ چون باں؟ ایشانی مستقبل چون بی؟ ایشانی تعلیم چون بی؟ ما ہر چیزا چہ زبہر کنگ بیگیں۔ تو زیادہ گپ نہ کناں کہ ٹیم باز ایں۔ واجہ ڈولی بیگ مئے کشا نشتگ۔ آخری یک گپے کہ اسے دراہ تپاک بہ بے، تپاک بیت، یک گام بیت، یک مشت بے، شمارا کس شکست نداں۔ منت واراں۔